Isaaniitti odoo hamtuutti jarjarsee immoo jee. لقضي إليهم. Akkannaan dhugaana gaarii ka jarjarfachuu isaaniitti taruma isaan kadhatan hundaa'uun odootti jarjarsee. لقضي إليهم. لقضي إليهم jechuun gara isaaniitti silaani guutama jee. أجلهم. أجلهم jechuun dhugaana gartee duuba gaa qaaxaroon isaanii silaani guutamammoo. فنذر الذين Akkanannaan لا dhugaadha يرجون silaani guutama akka gaariin isaanii daddaftee ta'uu akka gaariin isaanii daddaftee ta'uu jaalatanitti hamtuudhaas odoo rabbiin itti jarjarsee laqudiya ileehim jechuun silaa isaaniif ni guutama أجلهم. Qaaxaroon isaanii isaa qaaxaroon alaaka isaanii silaa isaani guutama jee. فنذر. كأننا نديس كيسا ما جتشو جرا لا تدعوا على أنفسكم لبو تيسن الرتن كرتنا لا ولا تدعوا على أولادكم إلمان كيسن الرتن لي ولا تدعوا على أولادكم إلمان كيسن الرتيسن كرتنا هوري كيسن أبارنا لا توافقوا كم كنا من داب من الله رب الراسعة yeroo takka fiihaa ijaabatun jechuun tan isii keessa gartee duuba qeebaltiin jirtu kan qunnamne fayastajiiba lakum rabbiin akka isiniif hin owwaanneedhaaf jecha ofirratti hin kadhatinaa jebboleessu hayya. فنذر. فنذر jechuun nuti ni dhiifna immoo ofirraa الذين لا dhiifna يرجون. الذين لا يرجون jechuun warreen hin kajeelle duuba gaammallee ni dhiifna jee. لقاءنا. Anaa jechuun qunnamtii teenya warreen hin kajeelle duuba gaatti dhiifna في jee. طغيانهم. Akka naannaan dhugaadhaa fi xuyaaniin jallina isaanii keessatti dhiifna immoo jee. يعمهون. يعمهون jechuun yatahayyaruuna dhama'oo haala ta'anii ni dhiifna jee boreessu. ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا. ويدعو الإنسان علمنا ما نخلد بالشر همطور في الركنة دعاءه بالخير كقاري في الركنة كقاري خلد التمتو في الركنة وكان الإنسان علمنا ما كنت عجولا جرجرات ما إراقت دوتز لأول فافتيسي خلطوس dhiisuus galata tokkollee kan isa bira kaayyattuun qabdu maa irraa firra kadhataa jiruu hanga tana deddeemumaa irra wayyaaf isiinuu dhufaaf teessaaf hinan qabdu. وإذا مس الإنسان. وإذا مس الإنسان jechuun ilma namaa kana hoggaatu qajee. الضر. الضر jechuun cinqii duuba cinqii yoggaaniifi tuqemmoo jee. دعانا. Fayya nama taatuu abaartaatuu cinqii yoggaa tuqemmoo. دعانا. Da'aanaa jechuun nu kadhata jee. جنبه. لجنبه jechuun qaa'idan alaa jambii akka muttaji'an alaa jambii cinaacha isaarra ciisee duuba gaanu kadhata jee. أو قاعدا. Qaa'idan jechuun yookaa taa'aa haala ta'een nu kadhata jee. أو قائما. أو قائما jechuun yookaa dhaabbataa haala ta'een nutti waywaata nu kadhatammoo yeroo hundaa'uu kadhaan dhiisu yogguu cinaachaan ciisuu fi yoggaa taa'uu fi yoggaa dhaabbatuus duuba gaammallee kadhaasaan dhiisu jee. فلما كشفنا Akkaan عنه. waywaata jechuudhaaf deemaa. فلما كشفنا jechuun yoggaa nuti fuune immoo jee. عنه. Anu isarraa yoggaa fuune jee. ضره. Durrahuu jechuun cinqiitti buutasa yoggaarraa fuune jee. مر. Fayya dhabatahuu duuba gaammallee gaakkaannaan waa dhabatahuu jechuudha yoggaa nutirraa fuune. مر. Marra jechuun ni dawwama jee. أن لم يدعنا. يدعنا jechuun akka waan takkaanu marra jechuun ni dawwama kaan lam yadcunaa jechuun akka waan takkaanu yaammatini itti dawwama jee. إلى ضر مسه. Ilaa durrin jechuun ilaa kashfi durrin jechuun garagartee fuudhuu cinqii. مسه. Massahuu isa tuqeetti akka waan takkaanu yaammatini itti dawwama jee boreeso. Akka waan takkaa duuba gaa cinqii isa tuqeef jecha takkaa nu yaammate nu yaammatee nutirraan furiniitti kufrummaa isaa irratti dawwama jechuudha jebboleeso. Akka nama guyyaa tokko silaa gartee galata biraa oolan silaanuma kabajan jechuu obboleessola galatallee silaanuma galchanii gaaf tokkoon irraa oole jedhanii. Ilmi namaa akkas hin beeku hammeenya keessa marra jechuun dhugaadha gartee duuba gaanii dawwama. Hayya yookaan duuba gaanii ammallee kanannaan dhugaadha. Marra jechuun karuma isaatti fufa jechuun numa taagaa obboleessa. Kaan lam yadcunaa akka waan nu yaammatini itti duuba gaa karaa kufrummaadhaa itti fufaa. Ilaa durrin massa'uu jechuun dhugaadha fuudhinsa. Fuudhinsa cinqii duuba gaa isa mudateetiif jecha akka waan takkaa nu yaammatini itti duuba gaa kufrummaadhatti dabra kufrummaarra dawwama jechuudha jebboleessoo. كذلك كذلك jechuun dhugaadha kunoo akkuma namticha kanaaf duuba rabbirraa yeroo bal'oo yeroo rakkoodhaa keessa waywaatee rakkoo yeroo rakkoo keessa waywaatee yeroo bal'oodhaa keessatti gartee rabbirraa garagaluun akkuma isaa miidheyfame kanatti jee. زين Zuyyina jechuun miidheyfame jee. للمسرفين Musrifiina jechuun dhugaadha warreen isaa baabahaniif miidheyfame jee. ما كانوا Warreen daangaa يعملون rabbii tarkaanfataniif miidheyfame jee. Maa kaanuu ya'maluun. Wanni isaan dalagan duuba gaa kanuma miidheyfameef jechuudha jebboleessu. Wanni isaan dalagan akkanuma miidheyfameef ilma namaa kanaaf jechuudha wayidaa masal insaanu dur. Jennaan gartee duuba gaammallee insaana jennaan ka amanee fi kan amanin hundanuma fudhate aanni. Laakiin warri amane rabbiin keessaa baase illa alladhiina sabaruu wa saalihaati. Ayata biraa keessa duuba gaa warra duuba gaa iimaana irratti obsee gaarii carraaqa yoo taate malee isaan akkanan qaban jechu. Hadiisa keessatti gartee duuba gaa maal jee? عجبا لأمر المؤمن أم دبين مؤمنات هو عجائبا إن ملي قرتي دوبا كأنان لا يقضي الله له قضاء إلا كان له خيرا ربين دوبا مرتي توقع الرقود مرتين سو خير متى في يجي ميكم الجنان إن أصابته ضراء صبر يوج إن كنت يتنوبسا فكان خيرا له قار متهاف وإن أصابته سراء جتشو يوج إن كنت يتمو شكرا شكرين قنا فكان خيرا له يجون دقان قاري لتافي وليس ذلك لأحد إلا للمؤمن وليس ذلك لأحد سنمت كل آمنتانه إلا للمؤمن يجون مؤمن تجاف يتاتي ملي هقا هندا صوابي فممكن يوم مؤمن تجاف تاتي ملي نمت كل آمنتانه ولقد أهلكنا ولقد أهلكنا نترقى بلسنة القرون القرون يجوم من درم بلسنة من قبلكم سنين درت بلسنة لما ظلموا لما ظلموا يجون لقادا إسان بديد لينا ججون إسان كفران بلسنة وجاءتهم وجاءتهم على إسان الدفتين كفران بلسنة رسلهم رسلهم ergool isaanii duuba gaa haala isaanii dhufteen kafarraani balleeysine jee. بالبينات Hujjaa zaahiraatiin haala isaanii dhufteen kafarraani balleeysine jee. وما كانوا Wamaa kaanuu jechuun hin tayinii tanaafi balleeysine jee. يؤمنون Liyuuminuu kaamanan hin tayiniitii tanaafi balleeysine immoo. كذلك Kadhaalika jechuun akkasumatti jee. نجزي Akkuma orma dabreef galata galchine isaan balleeysuudhaan galata galchine sanitti jee. نجزي Najzii jechuun nuti galata galchina jee. القوم المجرمين Orma kaafirtootaatiif kunoo kanuma galata galchine. Orma kaafirtootaatiif akkuma kadabreef galata galchine sanitti har'a jiru ofiis galata galchina ثم jee. جعلناكم Eeganaa nuti isin goone خلائف في jechuudha. الأرض Yaa kanannaa yaa ormana isin goone khalaa'ifa jechuun dhugaana khaliifota isin goone في jee. الأرض Dachii keessa khaliifota warra dabree warra dachii tanarraa halaakame san isin goone من jee. بعدهم Min ba'diim jechuun eega ormarraa halaakameetii khaliifota dachii tanaa isin goone jee. لننظر Linanzura maaliif isin goone linanzura kalaalluudhaaf jecha khaliifota isin goone jee. كيف كيف تعملون تعملون. تصنعون كيسن دليدن كيسن دليدن كلا اللودا جچ دوبا كيسن غونه جچون جبرس ملي غرتي دوبا كا اورمدچي رالا خمه خته دليدمو آدا اورمدچي تنر تره لا خمه خته دليدمو لكي آدا سن جيرتني غر ربي غرتني أكدوبا كا ملي كا كان اسلالو لالچنا ما وجي ملاتو كيسلالو سبحان الله أنا يوفو ملاتو دوبا كا كيسلالو داف جچ دوبا كا خليفو تيسن غونه جلا إلا ربي غرتي دوبا كا ملي ور درا دبره إرا هلاخه خن أمني محمد أمني غرتي بني آدمين تن دچي رب دي دلاي ديما إرا أمنا ميجي أما برا خن تنججير أم جنسي سن الراتات خير تججير مالي غرتي دوبا قال لننظر كيف تعملون إلا أنتم أكايسن دلاي دلالو في يجتو خابونيسو أما نخوني غرتي دوبا قال ملي ورا مراقبان الرجل توجو ورا مراقبان الرجل إلى ربي لا داري راداري ردي إيه أكنو دلاي أتي أكتي أول أكتي بوبانو أكتي بولو خانا غرتي دوبا قال ملي خنو إيغا ما راجرا هاجج نتي إيغا مو إيغا ما أجر رايا. وإذا تتلى عليهم آية كان نغار غرتي حديث كيستي مال جچو جرا إن الدنيا حلوة خضرة جچون دنيا مئوتورا دنيا دوبا غادان دمت يوكا أفاني تران دم مئوتورا خضرة أما اللي قراتي دوغا إجالال تيجنا مبوتي جچو أما دنيا بكلام أركفتي جچو المنا مارا بكنا ما نسين أركفتو غرتي دوبا غا توكو دم أفاني مئوت خلما فادا غرتي دوبا غا إجار كفتي جچو إبرا ديمو ستنديف وإن الله مستخلفكم فيها ربين اسما بكلام نم أركفتو ديمو سوسو نمتنديف نتنا خيزت خليفة إسن قد درك أما برو إسن الرخاي خدنيان تين درك أما برو إسن الرخاي مالكم فناذن جچور بما تعملون وان إسن دليدن غرتي دوبا غامل إسن لالو دا بكس إسن قد دنيا كيس جران نتم متما سيداتو فتنا متما بكلمان غرتي دوبا غا إفمالي عبادة ربي تجس قدين ديف توجو فاتقوا الدنيا واتقوا النساء فاتقوا الدنيا جتون دنيا تنا إيجتا ودوتما دليدنو أيلمان إيجتا لموني سأجراتو هي جبوليزو دنيا أبو سنتأتو أمو أيلمان إيجتا لموني سأجراتو جتو جبوليزو هاي أيلي الأنفر إيجا يجوزين خانوا العمارات خيسة دينا جدا. وإذا تتلى عليهم يبقى إذان الرقرامتم آياتنا جتون آيان خين يبقى الرقرامتم بينات جتون نما قدام بباتو حالتات يبقى الرقرامتم يجور يخا بينات أدادي حالتات جتون يبقى الرقرامتم. قال الذين لا يرجون قال الذين لا يرجون جتون ورين كجيل نجانجي لقاءنا جتون كنمتي تين ورين كجيل نجاني بقرآن أكننا ورين قرتي آخرا ردون ربي قدون كافمني ربي كنمنا جتون ورين كجيل نجاني إتي جتون نكوت جانجي ستمنا نكوت بقرآن جتون قرآن أما جتون قرآن جي قرآن جتون قرآن أما جتون أفان ربات وان قرآن أمو جتون وان نمني دبي فما وان نمني دبي سودتان جي آية بقرآن جتون نقال قرآن أما جي غير هذا جتون إذا غننتين إذا كان قرآن غننتين نقوت جانجي أو بدله مالي قرتي دوبا قامل قرآن نخن تابو تخينيا الربسا أولياء وان نتقبر أولياء تخينيا ندرا الربسا خانا قرتي دوبا قامل خننتين ندفتو مالي ستنا من نجنمو خننتين ندفت ستنا منا خنا الربا كيسا قوتو راجا. أو بدله. وبدله يجو يخاغرتي اسما كان ججيري غبرا اللي في دوباتو وبدله جتون اسا كان ججيري فويسي بكا غرتي نورا فويسي جنبك غرتي دوبا غاتا وان نغبر وعرب ستسن نورا دوبا غا فويسي جانجي. قل يا نبي محمد اتميجي اسانيتو اتمان فويسي جا كان نورا قلتي خبرونو في لا يخاو خانم اتمان غتاي نورا بكا غرتي وعرب ستسن نورا فويسي جانين. قل يا نبي محمد أتميجينجي ما يكون لي أوانا في فكات جينجي أن أبدله قرآن غنا فويسو وانا في فكات جينجي يخاج جيرو وانا في فكات من تلقاء نفسي لبوتي يا برايف وبرايف ما تائف ويسو يخاج جيرو وانا في فكات جينجي إن أتبعون أكن جنان نقانا غرتي دوبا أمانتنا أما إذا هو يسيسنيتي خرا خمت بلين سودما خرا ربي غرتي دوبا تشوفني خرا جلينا كچلچني ملي أدوين باسو ملهد إن أتبعون أما بقرآن قرأما جتو أفان ربات قرآن جتو إسا قرأم جتو إسا دبفم جتو أما وان برات قرآن أما قرآني وقا قرآن جنة أفان ربات جتو نما بيسي وانيش غيسة جرسون أفان ربات جتو نما بيسي خانا أدوين وابليسو بكان سين ننقب قرآن خانا غرتي دوبا مقمان مقا قرآن خانا فوتي خبرار خيسي سن إنما جلسوا في زدو تتافي قرن كيساو بيتين يتا بهاتن خيست بارر كيتن خيست يا مال جان قرتي دوبا قرآن نقوني وهم من مبرنوتا خان كأفام برا خيست قرام خمك آفي ونك قرامو ولمدا ولين قرتي ولين فنن خناني قرآن جاء جان نمو القرآن الديمي جان ودوتما جانو ونسن دوبا قرآن كينيا خان لافتي نمني سمالي والله لجيتو جولي ما قرآن الرحم بفتن جولي قرآن ما أيام هاتي وما جتي جولي ارقتو والله التمسيدت ها إساني وني ديمانيف نمر والفكيسو سنيف ديمان هاتي وما جت أبو قرآن أيام قرآن خم جتي جولي قرآن إسان كيسو قاتي يتن برقو جهان قرأ وخاطربان قرأ وان بربادن اتقاهن جتو زماني وان كان خان زمان ترى زمان درجي لفخان أكادي قرتي دوبا قوان هندلين ملاتين فرن من قبن جد يون أمني ديمون قرتي في الرأقب قباتي مالي وان أمني نمفي مالنا دويدرنا خيسة جاني في الرألالون درقم مالي أكلمتي قرتي دوبا أكلمة فوتي بآن نما فوتي دوما قلمان قوم قاريم إن أتبعوا أني وأن ديمو تياف وأن ديمو جيني جي لا ما يوحى إلي وأن قرخي يبيسي زقنا ملي جل وأن قرخي يبيسي زقنا مجل ملي وأن ديمو جين جتشورا فويسون دبي خنا وأنا هركن جرت جيني جي إني أخاف أن تياني صداد جيني جي إن عصيت ربي يجو يو ربي خيدلي يو ربي خي خلف يجو دوا ربي مبوسني فويس جيت سيني يو ربي خي خلف أني صداد جين جي عذاب يوم عظيم عذاب قيا قدادات صداد جين جتون أجب ربي إن سود بكنان دلق جين ولو تقول علينا بعض الأقاويل قرم جتشا ودون الرخائل أخذنا منه باليمين مرقخين ينقمنيد ثم لقطعنا منه بالوتين جتشون هد قدا أنيد أدي مسلا الرام الريج القونة جبريج كان جربي هاي قل قرآن تقول انتاتو قل يا نبي محمد اتميجين جي لو شاء الله جتون ربنا سوف ديجي أنا ما تلاوتي عليكم جتون قرآن خن إذن الرقرون أبو خيادو ربي فديجين جي ما تلوته جتون دقار أوهي أوان قرأوا سلا عليكم جتون إذن الرسلا وان قرأوا رب ما أنام فديتين قرأوا في إسن التهم ملئ. Odoo Rabbiin qara'uu dhabuu fedhee an silaa waan qara'u jiin jee. ولا أدراكم به. أدراكم jechuun silaa Rabbiin waa isin hin beeysisu. به. Bihi quraana san waa isin hin beeysisu alaa lisaanii. Arraba kiyyarra silaa waa isin hin beeysisu ji'iini فقد jee. لبثت Mee فيكم. kunoo fayyaa ta'uu quraanni kun wahayii Rabbii ta'uu wanni beeytaniin kanumaati. Faqad labistu. فقد Annin لبثت taa'ee fiikum isin keeysaniin taa'ee jee. عمرا من Umuran قبله. jechuun zamana dheeraadhaan taa'ee jechuudha. Zamana silaa namni dardarummaadhaan gartee nama birattiin kabajaa harkadha je'ee waa uummatu hunda taa'eetiin keeysa kutee qancarummaa keeysaan jira jechuudha. Mata 40tti itti dhufee mire. Zamana dardarummaadhaan kaamata 30 kan namni silaa olu taane namarrattiin gartee duuba gaammallee beekamtiin nama biratti kadhajuu hunda keeysaan kute je. قبله. فقد لبثت dhugaan hin taa'ee fiikum isin keeysa umuran jechuun zamana dheeraadhaan taa'ee jee. من قبله. Qablii quraana kana isin irra qara'uun duratti zamana dheeraadhaan taa'e mallee gaafa sanuun uumne kamittiin mee har'a uuma jee. أفلا تعقلون. Tacqiluuna jechuun saboo isin ayliin qabdanii kan haqaa baaxila addaan baaftanii jechuudha. Aylii haqaa baaxila addaan baaftanii haqaa baaxila addaan gingilchitanii isa isin hin qabdanii jee. فمن أظلم. فمن أظلم jechuun namniif miidhe waan jiru jee. ممن افترى على Nama الله. uumerra ala Allaahi Rabbirra nama uumerra namniif miidhe waan jiru jee. كذبا. Kadiban kijiba nama uumerra namniif miidhe waan jiru waan Rabbiin hin ji'inni jee je'ee khalafa kaayerra namniif miidhe waan jiru jee. أو كذب Ka shari'aa بآياته. jijjiire hundinuu akkasuma oo kadhaba jechuun dhugaadha. وكذب خجب سيسر نمني ميل وانجر موجه. بآياته. آية ذا قرآن ربي خجب سيسر نمني ميل وانجر إنه يجون دقال مي دبي إنه يجون مي وين سنيه ما جي. لا يفلح لا يفلح المجرمون. ورين بديد لكن ملكا وانجتشون نمني قرآن ربي نينججين جودو بقى إننو مجرماتي لا يفلح المجرمون. ورين بديد لكن ورين بديد لكن ملكا وانجي. ويعبدون يوم كمتين غرغل شدبين كنو خناج. ويعبدون جتون إسان نكبرا نرمي مجرم توتا سن نكبرا جي. من دون الله. من دون الله يجون ربي قد نكبرا جي. ما لا يضرهم. ما لا يضرهم جتون ويكبرون إساني تبدين رفدون دندين يكبرا جي. ولا ينفعهم. ولا ينفعهم جتون تفايدا إساني بدون دندين يكبرا أماس. Yoo gabbaraniis tafaayidaan finneef yoo gabbaruun dhiisanii taribdeerra fiduun dandeenya gabbaran jee. ويقولون. Isaan ni jaan herragguma isaanii biraa kaanii ni jaan jee. هؤلاء. Haa'ulaa'i jechuun baroormi kun wanni gabbarruuf. شفعاؤنا. Waa Rabbi jechuudhaaf hin gabbarru. Haa'ulaa'i baroormi kun shufaa'aa'unaa maganfatoo keenya jaan jee. عند الله. Rabbi biratti boru magantaa seenuudhaa ta'anii tanaaf gabbarra jaan jechuudha jechi mushriktootaa kunoo akkana jechuudha. Namni gartee duuba gaa bar sheeka kanaan gartee duuba gaa waa sheekatti waa gartee Rabbiin ju'uuni. Haa ta'u sheeyni kiyya boruu Rabbiin na dhiyeessaa boruu gartee duuba gaa ammallee magantaa naa seenaa tanaaf hin gabbara namni jiru akkuma mushriktoota saniiti jechuudha. Mushrikaan addaan beellaan. قل. قل يا نبي محمد أتميجين أتنبئون الله. أتنبئون الله سيس ربي وديستني جين ما لا يعلم في ما لا يعلم وربي بين كونه شريكا شريك ذاته وربي بين سمو وكيستي في جي ولا في الأرض. دتي خيزتي وربي شريك ذاته بين ربي بشر سيفتني جتشور وهنا قد وهنا خن جتشون ammallee boru magantaa naa seena jechuun hundinuu shirkiidha jechuudha. Hayya maal jettan? سبحانه. سبحانه ربين qulqullaawee. وتعالى. وتعالى jechuun ol tahe immoo jee. Ammaa yushrikuun. Waan Waan isaan rabbi sharraysiisan kanarraa rabbiin ol ta'e jechuudha kun shariika isaa ta'uurraa. وما كان الناس وما كان الناس jechuun ormi waan taane من لدن آدم إلى نوح آدم irraa qabnee duuba gaa hamma Nuuhitti duuba gaa ammallee waan taane immoo jee. إلا أمة عشرة قرون واحدة jechuun gartee duuba gaa ammallee amata kuma kanaami. Qarnii gartee duuba gaa ammallee kumaatu jira qarnii 10 jira. Qarniin 10 amata 100 amata kuma jechuudha. إلا أمة واحدة إلا أمة واحدة على ملة الإسلام يجون دقارة أمة تكما لين تاني تملا إسلام النار رجرت ملين تاني جي فاختلفوا دليل معصية رجل ملين قرتي دبقا ملا إسلام النار شركين جرتو يجو تشندورا مالي قرتي آدان نبي آدم إيقا قافا سنرا إيقا قافا أمم خي آدان أبا خين يقدانا أمة خيزت أسلوف دي تويدو ما دفين تويدو هايا فاختلفوا وقم نبي نودو بقالوا في ججونا فاختلفوا وجو ولا منجي ولولا كلمة فاختلفوا ايقسي ولا منججونا ايقا نبي نودو ودون نبي نو إن ارقمنين درت ولا بني يجونا كون قرتي بقا شركي أمته شركي أسي أمته هون أمو قرتي بقا ملي توحيد مباسا ردي asitti gartee namni iddaan cabuun dhufee jechuudha. Namni gariin akka waan aadaan namaa dur shirkii taate toohinni guyyaa keessaa dhufeetti gartee duba gaa'uun guyyaa keessaa dhufe jechuudha. Yoon guyyaa keessaa dhufe aadaan nabi Aadamuu toohiidha. Seenaa maachiin qoranne. ولولا كلمة ولولا aadaan ambiyoota hundaatu warra rabbi biraa ergame hundinuu toohiidha jechuudha. Namni amantii qabu faan ka amantiin hordofa ji'u faan ka amantiin hordofne waaqeffatee bulaan faan. هاجو لكن كامنتي هردو فان قرتي دوبا قاملي أنبياء واللالي خرا أنبياء الردفت واللالي توهيني قرتي قويا قيسا دفع يجون آني يجون مال جدن ولولا كلمة يجون وصوجت سبقت يجون دبرت ربك لما بانا قائي من ربك ربي خيت الرا دبرت موجودة يجون أرقمتو توبات يجون جج ربي بالما قد إني جرمالي ودو جتشون أرقمتو توبات لقضي بينهم سلا الدوساني جدو جرى ولا بيتو هدا في شرك الرد ولا بيسن مرتين نقر مجي فيما فيه يختلفون وانسان كيسا ولا من كيسا تدوبا قاسلا مرتين نقر مجي أمو من قرتي دوبا قامل ورا شركي راسا دچير را خاسي ورا أماني قرتي دوبا قامل غاري أنجراتشسي قرسيسا جي ammoo maaliin godhe je duniyaan tun waan xiqqooti akka gartee duba gaa sokondii takkaati tanaa jecha gartee duba gaa hangana qabaan qabeef jechuu aba qabeetiin itti dhiise. ويقولون يجون إسان نجان أما ظلم مجرتوتا قل نجان جي لولا أنزل عليه ونبيته ما إسان ربه فمور أبي جان جي هلا أنزل عليه ما إسان ربه فمور أبي آية يجون آية من ربي ربي سارادو مقام معجزان كنبي الله دا كنبي الله صالح تكا عصانا بموسى فما الرب فمون بجانجي فقل يجون أتيانا بمحمد جيني جي إنما الغيب يجون بكم سوى نمر فقاتي جي لله يجون رب ما في وانتو مقاتنا رتن بوسنيف وان قرتي معجزة كنبي موسى دا يجودا كتملي ملي قرتي ناقا نبي الله سالم بوسني بسما بيخا فانتظروا يجون دقاري سنيس دوبا ملي ايقا جينجي أكنا نان دقاري إيمان خيسنين ايقا إني معكم يجون أنيسي سني وان قافتن كان ايقا يجون waan gaafattan kana duuba gaa eegaa jechuun odoo namanne birraa taa eegaa jee akkanaan naayyo kaafantadiru hukma allaahi murtii rabbii tan rabbiin isin kennu eegaa إني معكم يجون أنيس سنين وجين جي من المنتظرين ور مرتي ربي إيقة الرأيج. Anis warra murtii rabbii eeggaturraahi isinis duuba gaammallee eegaa jiin jee. وإذا أذقنا الناس Ilma namaa kana hoggaa dhandhamsiifne jee. رحمة Rahmatan jechuun qananii hoggaa dhandhamsiifne jee. بعد ضراء Xabi'aa ilmi مستهم namaa irratti uumame duuba gaasii himuudhaa deemaa. Qananiinummaa yoggaa dhandhamsiifne. Min ba'di dharraa'a jechuun eega duuba gaa dhibdee jee. مستهم Imasatum isaan tuyxee booda fayyadhabaa fi abaarirraa duuba gaa yookaan nagaa dhabuurraa. Eega dhibdee isaan tuyxeeti yoggaa mallee qananii dhandhamsiifne jee. إذا لهم مكر إذا لهم jechuun yoggaa tana ilma namaa kanaaf ni jira. مكر Makrun jechuun mala baasuudhaatu jira في jee. آياتنا Aayaatinaa jechuun dhugaadha. Asxaa dandeettii teenyaa keessatti mala baasuudhaatu jira jee. قل Akkanaan naan dhugaadha mala baasuu jira jechuudha. Hoggaa rooba taate galtee dubaga. Muxirnaa binoo'i kadaa duraanuu yeroo tana ni rooba inuu roobe jedhan jechuudha gaabboleessu. Urjii abaluutu dhufe. Urjiin sun duraanuu roobaan deemtii tanaaf inuu roobe jedhan jechuu gaabboleessu. Urjii abaluun dhufee tanaaf inuu roobe jedhan jechuudha. Yookaan gartee duba gaa waan sababa afaatti hirkisan ni'imaa rabbi. Fayya wanni niin fayyee baaqimaan na fayyise faadha jedha jechuudha. Haakimni sababa ta'e malee aslitti shaafiin eenyu ka fayyise. Rabbiin fayyise. Hayya maal jetta abaarirraa fuudhamnaan dalageetiin ajaa'ibatti dalagee gartee duuba gaa dalagaatti jajjabaadheetiin akkasitti hirkadhe dalagaan sababaadha malee rizqii namaa kennuu hin dandeessu. Nama sirra dalaguutu gartee duuba gaa ammallee nama sirra dalagu ka rizqiin harkannee jira. Tokko zaleelaa taa'eetuma gartee akkanumatti rabbiin rizqii itti fiduu jira jechuudha. Hayya kanaa kunoo akkatti mala baasan sababaa adda addaa itti barbaadan jee ni'imaa teenya tanatti. قل قل يا نبي محمد أتميجين جي. الله أسرع مكرا. ربيت أسرع ججون الرجر جرار جي مكرا. جيا ملايسن باسوداتي ربيت الرجر جرار جين جي. إن رسلنا Yennaan dhugaa nagartee duuba gaa ni'imaa tanaan isin sossobeeti illimatti isin naqa jechuudha. Ni'imaa tanaan gartee isin kenneeti isin irraa deebi'uu baannaan taraata gartee duuba gaa cinqiin isin qabeeti. Hoggaa cinqii san keessatti isin deebi'uu baattan ka'ee ni'imaa isin gadhiisee gartee istidraaja jedhanii illima isin naquudha. Akka deemtanii odoo isin ifirraan garre afaan qarree irra dhayxaniifi kanaan gartee duuba gaa ammallee kanaani gartee duuba gaa ammallee isin sobee illima isin naqa. Haaya kana kunoo makriin rabbii san. إن رسلنا Inna rusulanaa jechuun ergooleen keenya kamaleekotaa jee. يكتبون Yaktubuuna jechuun ni kataban jee. ما تمكرون. Waan isin duuba gaa ni'imaa teenya keessan mala baaftan san ni kataban. Waan ni'imaa teenya keessatti isin jettan san duuba gaa ni kataban. Waan isin ni'imaa teenya keessan mala baaftan san ni kataban jee. والذي Akkanaan naan dhugaa dagartee duuba gaammallee ni katabanii galanni isiniif galuudha taa'a jebboreessu. Huwa jechuun rabbiin jee. الذي يسيركم Alladii yusayyirukum jechuun isa isin tiksee isin oofu sani في jee. البر Isa isin tiksee duuba gaa isin oofu sanii. Filbarri jechuun biyya bishaan hin qabne keessa biyya bukuraadha. Biyya bishaan hin qabne keessatti qasaatiin kan isin bobbaasee galchu sani jee. والبحر والبحر jechuun dhugaadha baar keessattis isin tiksee baar keessaas kan isin oofu sani rabbiin jee. حتى إذا كنتم إذا كنتم jechuun فإذا كنتم yoggaa taatan في jee. الفلك في الفلك jechuun markaba keessa yoggaa seentan gaafa baar keessa deemtan baanaa jee. وجرين بهم Wajareyna jechuun dhugaadha markaboowwan sun yoggaa deeman jee. بهم Bihim jechuun isaanii yoggaa deeman jee. بريح طيبة Akkanaan naan dhugaadha nama keessa seenee yoggaa deemanii biriixin xayyibatin. Sabaa qilleensa laaftuudhaatiin isaanii yoggaaniif deeman jee. وفرحوا بها وفرحوا jechuun yoggaa gammadanii bihaa jechuun dhugaadha. Ammallee adeeminsa safiinaa saniitiin yoggaa gammadan jee. جاءتها. Jaataa jechuun dhugaadha gartee duuba gaakkaannaan dhugaadha. Jaataa safiinowwan sanittu duuba gaammallee dhuftuuti jee. ريح عاصف. حتى ما كنتم جتون حتى إذا كنتم جتون في الفلك وجرينا بهم بريح طيبة وفرحوا بها. جاءتا جتون إسينا دفتوتي جتون سفينة وانسانت جي. ريح عاصف. Qilleensi duuba gaammallee bubbeen itti dhuftuuti immoo jee. وجاءهم الموج. Ammatti dhuftutti duuba gaani deeman jechuudha. Kanaan naannoo gaadha garte. هيا حتى إذا كنتم يقاتاتا في الفلك يجون مركب خيس يقاتاتا وجرين مركبهم وانسو يقاديما بريح طيبة سباق اللين سبريداتي يقاديما جتشون أجب بريس اللين سمسيد إبو مالي خيسين ددربين خموجي خدم بليت كافل سنين نقا سبا سبا سنيتي يقاديما جتشون أكانان نقادا أما اللي جاءتها جتشون نقادا جاءتا جتشون أدوتم إسانا كسجرانيتو فبينما هم كذلك أدوتم إسانا كسجرانيتو جاءتا جتشون سفينة سنتفتو تجي. ريح عاصف. ريح عاصف جتشون قلين سببسات ترفتو تجي. وجاءهم جتشون على إسان تفتجي. الموج جتشون دقارة قرتين وجاءهم جتشون دقارة ملي على إسان تفت الموج جتشون دنبلين بشاني من كل مكان. تفن قرتين مديناتي دوبقا على إسان تفت دوبقا ملي أكاينا كيسانين ديم تجي. وظنوا وجون هالك وظنوا هالك أنسان التجي. أنهم جتون إسان جي. أحيط بهم إساني مرفمي هلاك من موج دنبلين إساني مرسدو وقا هلاك من جتون هم وقادو وقا ملي أكأنا نقانا ملي وقا يكنسان جي. دعوا الله جتون نقانا قرتدو وقا ملي ربي خدتني تجي. مخلصين جون دغانا قل كل زو حالتان جي. له ربي قل كل زو حالتان الدين. خدا ربي قل كل زو الدين. خدا ربي قل كل زو حالتان جي. لئن أنجيتنا آيلين جو حالتان لئن أنجيتنا ينغن بافتي. هذه يجون أمالي دنبلي بشاني تنرى ينغن بافتي. لنكونن والله نتانا جاني تغرتن جي. من الشاكرين والرسيب قلت قلت الراتان والرسي قبر الراتان وليسما قفا قبر مالي دوما قانا ما بران قبر جاني تدوما قا كان جناني نما بران قبر جاني تدوما قا خنتنا موجه. فلما أنجاهم كان جنان فلما أنجاهم جتشون يقمنا قيسان باس ربين جي. إذا يقمنا قيسان باس إذا هم يقاتنا إسان جي. يبغون في الأرض يبغون جتشون بديد دلقا في الأرض جتشين خيسا بديد دلقا جي. غير الحق. فلما نجاهم يقوم ربين قرتي درتي إسان باس إذا هم يجوا يقاتن إذا يبغون بديد دلقان جي. في الأرض يجين خيسا بديد دلقان تخلي درو ولا لنيت دوبقا بديد دلقان جي. بغير الحق يجون وانا كنت إن قبتني تبدي دلقان باطل قبتني بدي دلقان جي. يا أيها الناس يجون يا إلمان نما جي. إنما بغيكم يجون إسابابهم كيسان جي. على أنفسكم يجون لكم خيسان الرتهار جي. متاع الحياة الدنيا تمتعوا قنني متاع الحياة الدنيا أنني جرو دنيا نادو مقام ملك أنني آجي. ثم إلينا إيقنا قرخين يتهار آجي. مرجعكم جتشون دقادا ملك كنن ديبين كيسان جي. فننبئكم ربي نزني في أديس جي. ما كنتم تعملون وان دلائدن هندا إزني في أديس جون. آية ريفون كن قرتي دوبا قدو أرقا نمري بأني ولكن ربنا الذي يسيركم كيسنوف يجور يسنتيسي كيسنوف في البر والبر في بحر كيس كيسنوف حتى إذا كنتم يبقى تنجتونا في الفلك يجون دقارا قرتي دوبا مركب خيس يبقى تاتن وجرين مركب نسو يبقى ديما بهم جتون إساني يبقى ديما نما خيس جروم بريح طيبة ساباق اللينسة لافتو تاتيتي يبقى ديما جتونا وفرحوا يبقى قمدا جاءتها إسيدا ندفجي أيا جواب إزادات جقرو ديمت جاءتها إسيدا ندفا ريح عاصف كلينسة جباته تترفا وجاءهم الموج إسان التمان ندفا الموج دنبلين بشاني تدفا من كل مكان شوف جهانات وظنوها ليس يكنسن التدفا أنهم إسان أحيط بهم قاتلوا فسنبانا أحيط بهم إسانهم مرفمين نتموج نتدنبلين بشاني نمرسي أرأنت نوابه نبني جاني عليك أنسان التدفا جتشور دعوا الله بدل قرتي دوبا قام مليقا كانان دوغارة بدل قرتي دوبا قا جواب درارة بدل جنان دعوا الله إذا ربني أمة جتشونا مخلصين قل كل ليسوا حالتاني يا أمة جي له ربي بالدين يجوني أما اللي خدا ربي قل كل ليسوا حالتاني يا أمة لئن أنجيتنا قائلين جو حالتاني لئن أنجيتنا جونا كانوا بافت من هذا جتون نقادا قرتي دوبقا ملي دنبلي بشاني تنانا لا خمورا دوبقا يونا كانوا بافت لنكونن والله نتانا جاني كغتنجي من الشاكرين والرامن الراتانا جاني كغتنجي فلما أنجاهم يوغا ربي نقايسان باسي جونا بالما صنديقني يوغا نقايسان باسي جي إذا هم يبغون في الأرض خيس بديد لغنجي بغير الحق وانا كنتين قبتني تدوبقا وانا كنتين الصاحب مني شبو قبتني بديد لغنجي يا أيها الناس يا علم إنما بغيكم جتشون بدين تيزن بديد لغون كيزنجي على أنفسكم لبما خيسا الرتايسن ما اتقتاتما متاع الحياة الدنيا تمتعوا وجههم في الراك أنني متاع الحياة الدنيا أنني جرو دنيا لا تنقنني آجي ثم إلينا إيقنا تعديد يجونا إيقنا قرخين يتانا مرجعكم ديبين كيزن قرخين يتانا تيقنني آنو برقلون آتيسني فينبئكم جتون ربي نسني وديسا بما كنتم تعملون وان دليت نسني وديسا كنني آجب قليسا أيه إنما مثل الحياة الدنيا والله سبحانه وتعالى أعلم.